هذا وين القال ما عندكم رجال، النجف موجود حماي الحمى، شلون ترضى هذا يحتل العراق؟ الغيرة من نثور توصل للسماء. هذا وين القال ما عندكم رجال، النجف موجود حماي الحمى، شلون ترضى هذا يحتل العراق؟ غيرة من نثور توصل للسماء. اي والنعم عدنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. والنعم عندنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. هذا وين القال ما عندكم رجال، بالنجف موجود حماي الحمى. يشهد التاريخ عن زلم العراق، احنا معنا المرجلة ومعنا الزلم، اللي يسولف بينا لازم يحكي زين، لو ذكرنا يقول والله والنعم. هذا وين القال ما عندكم رجال، النجف موجود حماي الحمى، شلون ترضى هذا يحتل العراق؟ غيرة من نثور توصل للسماء. اي والنعم عدنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. والنعم عندنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. هذا وين القال ما عندكم رجال، بالنجف موجود حماي الحمى. ماكو عدنا شي صعب لا مستحيل، زودنا نفوت ونعدي هالمحن، خل تطق الطقة ويصير القتال، نقلب التاريخ ونوقف الزمن. هذا وين القال ما عندكم رجال، النجف موجود حماي الحمى، شلون ترضى هذا يحتل العراق؟ غيرة من نثور توصل للسماء. اي والنعم عدنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. والنعم عندنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. هذا وين القال ما عندكم رجال، بالنجف موجود حماي الحمى. ما حد يمس الوطن عنده رجال، علمنا تفوت لو شدت حزم، من نقول عراقي خلي الكل سكوت، لين بالتاريخ هذا اشرف اسم. هذا وين القال ما عندكم رجال، النجف موجود حماي الحمى، شلون ترضى هذا يحتل العراق؟ غيرة من نثور توصل للسماء. اي والنعم عدنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. والنعم عندنا زلم فوق المناي يصعدون، طقهم كلف ما ينوصف لحد يظن يخافون. هذا وين القال ما عندكم رجال، بالنجف موجود حماي الحمى. هذا وين القال ما عندكم.